تعنا هبلنا زخبركم تخطاتلتنا نلومي زبلنا يوم الدلاونا أنه جميرهم حوحات بمنغستي فيدرال كالعي زورو كيناتي تحتر كمزلو كسيزم حوحات نتيك قدامي مينستر أبي حمد بسلوس أبي بيت مخرج هاجر نحوحات تقرايم بزملكات ستزاربو بمقوام أبزوطو مجلسين بمنغستي فيدرال زتحتر زلو كال زورو كينات حدقو زخافك خونيلوم منغستي إثيوبيا نتي أبي قدما درادرتي هاجراتن أهجراو تكالاتن زفرموس من بريتوريا ترجمنا بزي بلو درجة نمورد كسرح تصنيحو بمبال زخصص حوحات نسمع مع بريتوريا بمتحاس كلهم وررتا حيلتات كابي حقا منغستاو جزات تجراي كوتو أبرئس زي مقبارو زيادة كعتاقون كتانا خروني جبر اللويلوم منغستي فيدرال تجارو نحن حدوم نموجا أبي كللات بمودابن بمعتاقن تجراي نمهواخ يسرح اللو بمبال نتوم أبي عفار أنصار حوحاتن نو زرقفو لعلو كورز بهالو عززتي حيلتات تقراين معلاو برد زلعلو كاب حيلتات تقراي استفنجلو عتقات حرامريت بزمتسلا انفيتوم اتوم 4 جنبارات كم زلووم زقلتو كاب حيلتات تقراي استفنجلو عتقات كن بمنغست فيدرال كم زمولوم كتساب حزي بوقعي تأمنون منغست فيدرال بزعباتهم أب عفارن قال كبابتات تقراين زنقاساقاسو تقارو عتقات بوقع كقلص أي سمعن حزب تقراين حوحاتن كلهم تقامات بمسرحة سممع نخفتحو كسرحو تانيحهم يوم زبالات حوحات أو تيبو زلو مقلتين منغست فيدرال جن بأنصارو نتوعل أب زفرسو تقبارات تتأميدو يركابيلو بهاجراو بورد مرصا إثيوبيا حقاو سبنتو استمنطله حوحات منغست فيدرال نحقاو سبنتنا نابترا تكنيكاوي ጉዳይ ታውሪዶም ንመንፈስ እቲ ስምምዕ ክዘርግ ጻኒሖም ኣብዚ ቀረባ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ካሊ ጥፍኣት ንምፍጻም ኣብ ፈኸራታት ናይ ጸለመ ፕሮፓጋንዳን ተጸሚደሎ ብምባል ከሲሶም እቲ 50 ዓመታት ዝገበረ ሕወሓት ነደማው ኪናት ትግራይ ሲዒቡ በመንግስት ተሃገር ግብረ ራዕዳው ተባሂሉ ዝተሰየመ እንትኾን እዚ ስያመ እዚ ድሕረ ስምምዕ ፕሪቶሪያ ከም ዝተለዓለ ይፍለጥ ይኹን እምበር ንሕጋዊ ሰብነት ዝሰረዘ ቦርድ መረፃ ኢትዮጵያ ድሕርቲ ስምምዕ እቲ ውድብ ከም በሓድሽ ክምዝጋብ እምበር ከም ነባር ውድብ ከም ዘይተኣናግዶ ገሊጹ ሕወሓት ነዚ ብምንጻግ ብዘይፍልጦት ቦርድን መንግስት ተሃገርን መበል 14 ጉባኤ ትውድብ አካይዱ እዚ ነቲ ኣብ ትግራይ ገዛእ ውድብ بزخانة حوحات عبا كل تزجمع كستات كوينو كابز بزبجاس الدماء أمنجو حوحات منجست فيدرالن داقماي من صححة بين كوروكوسن السماء عريقهم بورد مرتا اتا هاجر نحقاو سابنت اتودب بمسرات حوحات زخانة بوليتيكا ومن قصقاس كي يجبر مأجادو يذكر حوحات أبزوتي وزلو حدش مجلاتي سممع بريتوريا أمنجو حوحات منجست فيدرالن استفاد سما كوينو نهالوام كابت كلاو مسرح بموتا نبناي والكسبات دردرن فيرمان زو سدلو قبابيو بمبال منغست فيدرال نقيفهم اتوم ابت نوكينات تግራይ ዝገተ ስምምዕ ዝተሳተፉ ልኡኻት መንግስት ትግራይ እምበር ዋና ተውዕል ኣይኮነን ኢሉም ስምምዕ ፕሪቶሪያ ኣብ መንጎ ሕወሓትን መንግስት ፌደራልን ዝተኸተመ እኳ እንተኾነም ድሕረ ስምምዕ ፕሪቶሪያ ኣብ ናይሮቢ ዝተኻየደ ድርድር ስዒቦም ኣብ መቐለ ዝነበረ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ወኪሉ ክደራደር ዝለኣኽዎ የለን ምባሎ ይርስዓን ቀዳማይ ሚኒስተር አብይ አባይቶታ ሃገርን ትዛረብ ዝወለደት አደን ሃለወት ዝሓቀፈት አደ የበለት ብምባል ተላዘብተን ሰብዋናን እትውዕሊ እቶም ብጌታቸው ረዳይ ምራሕ ዝነበረ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ በወታደራዊ ሓይሊ ምፍራሱ ሲዒቦም ኣብዚ እዋን ኣብ አዲስ አበባ ዝርከቡ ጌታቸው ረዳ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን አሰፋ ምዃኖም ገሊጹ ነይሮም ሕወሓት ኮነ እቶም ንትግራይ ወኪሎም ኣብቲ ድርድር ዝተሳተፉ ልኡኻት መደቦም ነቲ ኣብቲ እዋን ዝነበረ መንግስት ትግራይ ወኪሎም ንምድርዳር ኳንተ ነበረ አደራደርቲ አካላት በአውሩ ድማ መንግስት ኢትዮጵያ ነዛ ሐሳብ በዘይ መቀበሎም እትውኪናት ደውን ምባል ንስምምዕ ፕሪቶሪያ ብሽም ሕወሓት ክፍርሙ ከም ዝተስማዕምዑ እዮም ዝገለጹ እትን ልዕሊ 2 ዓመታት ዝተኻየደው ኪናት ዝገተ ስምምዕ ፕሪቶሪያ እቲ ኣብ ትግራይ ዝተኻየደ ቤናዊ ክልላዊ መረፃ ዘይሕጋዊ በመንባሩ ክስረዝ ክልላዊ ባይቶ ክፈርስ ጊዜያዊ መሰጋገር መንግስት ክጣይሽ ሓይልታት ትግራይ ዕጥቆም ብምፍታሕ ናብ ማሕበረሰብ ክጽምበሩ ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱን ካብ ሰራዊት መንግስት የፌደራል ዘለው ኩሎም ሓይልታት እንኩላይ ናይ ወጻኢ ሓይሊ ካብ ትግራይ ክወጹ ይድንገግ አብይ አሕመድ ሕወሓት አጽዋሪ ሓብእን ወታደራዊ ስልጣናታት የካይድ ከም ዘሎ ብምግላጽ ስምምዕ ፕሪቶሪያን ከይፍጸም እትውድብ ዕንቅፋት ከም ዝኾነ እዩ ከሲሱም ሕወሓት ነዚ ኣብ ዝሃቦ ምላሽ ድማ ነቲ ውዕል በዓል መንፈረሙ ወይ እንታይ በሉ ዘይኮነስ ኣብቲ ሰነድ ዘለው ናይ ስምምዕ ነጥብታት ተፈጺሞም ዶ ዝብል እዩ ብምባል መንግስት ፌደራል ዕንቅፋት ከም ዝኾነ ከሲሱም
መንግስት ፌደራል ህወሓት ዕጡቃት የሰልጠነ ከም ዘሎም በመሰረት ዝኸተምዎ ስምምዕ ንፌደራል ክርከብ ዝግብኦ ዕጥቂ ከም ዝሓበን ምስቲ ኣብዚ እዋን ኢትዮጵያ ስጋት ከም ዝኾነ ዝገለጾ መንግስቲ ኤርትራ ርክባት ይገብር ከም ዘሎን ይዝገልጽ መራሕቲ ህወሓት ግን ነዞም ርክባት ህዝቢ ምስ ህዝቢ ዝፍጽሞም ዘሎ ሰላማዊ ዝምድናታት እምበር ምስ መራሕቲ ዝካየዱ ርክባት ኣይኮኑን ብምባል መንግስቲ ፌደራል ተወለድቲ ትግራይ ዝኾኑ ብምዕጣቕን ብምስልጣንን አንጻርና ንኩናት የዳለወመሎ ብምባል ይኸሱም متفنان زولدوم كستات حوحة منجستي فيدرالين بخمز كوان تقتصلوا أبي بايتاغن بسنكتو كينات حيلتات أمحارات قطات إيرامو كابز ركابو معراب تقراي كم أوان سراويت إرترات قطات إيرامو كابز اللو كبابتات مبراقن غالك فالسمين معرابن تقراي زتمزابلو بعمايتا شحات قطارو تقارو نابي مربتهم من كي تملسو نحموشت عامتات صحين زنابن إنات تباريوم أبي حسوم كونتات يركبو بتوم أنصار تقراي ستواغو حيلتات أبي العلي والدن دك أنستون تقراي استفت أموت أتاو عامتاتن متقعتتاتن جهزتات سبعاو سلن مصصاي عليتن تحتات النتن فتحن انكي سفنم جزءاتها وحدነት ትግራይ እንከይ ተረጋገጸ ህወሓት ኣብ ክልተ ተጋሚዑ እዚ መገመማ ናብ ሓይልታት ትግራይ ልሒኹም ኣብ ትግራይ ጣዕሳ ዝወለዶ መፍትሒ ዘናዲ ውድብ ዘይኮነስ ንስልጣን ክልተ እንባ ሒዞም ነቲ ሓደ ክንፊ ምስ መንግስቲ ፌደራል ነቲ ሓደ ክንፊ ድማ ምስ መንግስቲ ኤርትራ ወጊኖም ዝተፋነኑ ካብኡ ሓሊፎም እውን ኣብ ርእሲ ድኽነተን ከም ዝበሃል ቆስሊ ትግራይን ተጋሩን እንከይ ሓወ ካልእ መዘዝ ኣብ ዝወልድ ሓልኪ ተጻሚዶም ይርከቡ መንግስቲ ፌደራል ወን ነቲ ዝኸተመው ስምምዕ እንከይ ተተግበረ ነዚ ኣብ ትግራይ ጋጢሙ ዘሎ ሰንፈላል በመምዝማዝ ምስ ህወሓት መውዳት ኣብ ዘይብሉ ሕድሕድ ምክሳሳት ተሸኺሉ ይርከብ እዚ ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ህወሓትን ንሓየለ ዝኸይድ ዘሎ ምትፍናንን ሕድሕድ ምክሳሳትን ቁርቁስ ኤርትራን ኢትዮጵያን ተሓዊስዎ ካልእ ዙር ኩናት ከይውለድ ኣብ ህዝቢ ከቢድ ሻቅሎት ፈጢሩ ይርከብ زخبركم تخطاتلتنا لومي زبلنا يمدلاونا أبزبكينا لنا أوانا وانتكوسنا حبريتان كي حالفكم حزي نزا چانال سبسكرايب لايك كومنتن بمجبار كتكتاتلونا نلاو بكم سلام